السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، جیڑی اج میں نیو ٹاؤن چکسواری تھانے کول جیڑی قبضہ ہوئے سی خاصہ سرکار یا شملات اپر، جسے اس مڑے ریاست میں بایا کہ خاصہ سرکار، انہاں کی تساں جیڑی بیان حلفی دتی ہے، اس نے حوالے نال تساں کیا دینا بانا چاہنے؟ تساں پہلے اپنا نام باؤ مکی۔ امجد حسین ولد محبوب حسین جی۔ جی۔ چکسواری نال ماڑا تعلق ہے۔ جی۔ اے ماڑے والد صاحب جگہ انہاں کولوں کی بیچی وی سی، چلانا انہاں بندیاں کی، تے چیئرمین خالد ہوراں کول گھندا ہے، اس رقبہ بزرگاں خرید کیتے سی، اس نا ثبوت وغیرہ وی ہے۔ تے بزرگاں انہاں کی بیچی تے انہاں کول پیسے شیسے بزرگاں ماڑے گھندے ہوئے سن۔ پھر اچانک 2016 چ بزرگاں نی ڈیتھ ہوئی گئی، او فوت ہوئی گئے اچانک ہارٹ اٹیک نی وجہ نال۔ اس تو بعد اے بندے مگر پئی گئے جی اساں کی اے تنگ کرسن بندے، تے تساں اساں کی کوئی ثبوت دئی چھوڑو کہ واقعی جیڑا نا اے رقبہ اساں ماسٹراں کول گھندے آ۔ پھر بھائیاں چ بڑا میں ہی ساں، تے پھر انہاں کی دسیا کہ واقعی میں نے بزرگاں دتی ہے اسی رقبہ، تے اس نے جو جیڑا نا بزرگاں ماڑے بیچیا سی رقبہ انہاں کی، تے بزرگاں پیمنٹ انہاں کولوں گھندی وی سی، انہاں وی چیئرمین ہوراں کول خریدیا سی، تے اس وجہ نال انہاں کی ثبوت نے طور پر لکھیا سی۔ سو 2018 دتی بیان حلفی نے؟ تے جیڑا نا انہاں کی بیان حلفیاں لکھی دتیاں سن، تے او پھر تھوڑے لیٹ لکھی دتیاں سن کہ جیڑا نا تنگ کرنے سن کہ اساں کی دسو، دیو جی کوئی ثبوت، اساں کی تنگ کرسن تے اس بندے کی کدھروں آندی ہے، اس وجہ تو۔ اور اتھے جیڑا تقریباً رقبہ سارا، اے سارا ہی بیان حلفیاں ہو رہیا تقریباً، جیڑا وی ہے ادھر۔ بڑی مہربانی جناب، کوئی ہور بانا چاہنے ہو؟ بس اتنا ہی ہے سی کہ میں مجبوری نی وجہ تو انہاں کی دتی بیان حلفی۔ بیان حلفی وغیرہ، کیونکہ بزرگاں ماڑے انہاں کی دتی ہے سی، انہاں کی تو اتنے اچانک ڈیتھ ہوئی گئی تے بندے مگر پئی گئے بیان حلفی جو اس وجہ نال۔ بڑی مہربانی جناب۔